ڪاڏي ٿو وڃين؟ ڀائو دبئي گهمڻ ٿو وڃان. هي ڏسين ڪونه ٿو ٻوڏ کان دربدر ٿي آيا آهيون وري ڪاڏي ٿو وڃان. ڇا ٿيو اٿئي؟ منهنجو ڳاٽو ٿو ٽٽي تون ڪيميرو هيڏي هوڏي ڪر ته مان ٿورو سامان رکان پوء اندر اچ هي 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 مان هي بلڊنگ دبئي وارو ورتو آهي اهو توکي ڏيکاريان ٿو اهو اٿئي. مري وياسين يار. ڀائي ڪٿان کڻي آئين؟ سائين هي ٻوڏ کان اسان جو ڳوٺ سڄو تباهه ٿي ويو لڙهي ويو آ. هي اتان ڳوٺ کان مان سائين جوهي کان دربدر ٿي آيو آهيان هتي. پوء تون هي گهران کڻي آئين توکي ڀلا راشن داشن هتي ڪونه مليو ڇا؟ ڪجهه نه بابا هتي ڪا شيء ڪونه ٿو ملي هي اٽو کڻي آيو آهيان هي پکو آ. هي سائين جيڪو مون گهر ورتو آ هي جيڪو هي مون کي آ برج خليفه دبئي وارو ڏنو اٿم ڇويهه هزار رپيا سائين هن جو ڪرايو آ. ابي ڇو پوء ڇويهه هزار تڪڙو ايترو هي ڇو پئسا ڏنا اٿئي چريو آهين ڇا هڪ ٻوڏ متاثر. ڪاڏي وڃان ڀا روڊ تي وڃي سمهان روڊ تي ٻچڙن کي مڇرن تي سمهاريان. هيترو هي گورنمينٽ جو آهي. گور بابا گورنمينٽ چئي ٿو پنهنجو وڃي ڪيو ڪجهه ڪونه ٿيندو هتي مري ويندو. تباهه ٿي ويا آهيون يار هاڻي مون کي ته سلام آ نه مان جڏهن جهڙوڪ مان لنڊن گهمڻ آيو هوس هن جڳهه واري مالڪ کي ڇويهه هزار ابا مان چيو ٻوڏ متاثرين آ ٿورو هلڪو هٿ رک. بابا ڀلا جڳهه ڏسون اندران ٿورڙو هيترو مسواڙ ڀرين ٿو ڏسونس ته سهي ٿورڙو هل اڳتي ٿي اڳيان ٿي. ها بلڪل سائين ها اڳيان ٿي اڳيان ٿي. اچو سائين اچو سائين. هي سائين اسان جو آهي بيڊ روم سائين. ڇا آهي؟ هي بيڊ روم آ سائين. بابا هي ڇت ڪري نه پئي 25 هزار ڀرين ٿو هوڏانهن بچي آهين هتي ڪونه بچندين. ابا هي بلا هاڻي اسان ۾ اهو ئي آ نه بابا ته غريبن کي معنيٰ جيڪو به مجبور کي ڏسي لٽن ٿا ٻچڙا هيڏي ٿي بابا تون پٽ هيڏي هلو بابا اچو هيڏي اچو سائين هيڏي اچو هيڏي اچو سائين. نه ميٽر آ نه ڪو هتي سائين ڪو بٽڻ آ نه پکو آ ڇت تي سائين ککرن جا مانارا پيل آهن اڙي خدا جو خوف ئي ڪون تن 25 هزار رپيا بنا مسواڙ هي. پوء تون گورنمينٽ کي اپيل ڪر نه تون گورنمينٽ سان ڳالهاء حڪومت کي چئو تنهنجي مدد ڪري نه. هي ڀلا گورنمينٽ جي چاچي جو گهر آهيان ڀلا بابا هي گهر وارو مالڪ مون کي ڀلا گورنمينٽ سان ڳالهرائڻ ڏيندو يا. ڀلا تون مفت مفت ۾ توکي رهڻ ڏي ها يا. تون ڀا ڪهڙي چينل جو آهين ڀا. تون گورنمينٽ سان مالڪ توکي مفت ۾ رهڻ ڏيندو. ڀائو تون ميڊيا وارو آهين نه تون منهنجو آواز اٿار منهنجون دانهيون اٿار منهنجون ڪوڪون پوري سنڌ ۾ ڏيکار ادا. بابا هيڏي ڏسو هي غريب آ صفا غريب آ ان جي مالي مدد ڪيو مهرباني ڪيو جيڪو ٿي سگهيو ان مدد غريب لا جي ڀائو مدد ڪيو. مان کي مدد نه کپي ڀائو مان صرف اهو ٿو چوان ڪنهن کي مجبور ڏسي انهي جي مجبوري جو فائدو نه وٺو وڏا. ٻيڙي تي چڙهي آيو آهيان ڀائو ڀائو ٻيڙي تي چڙهي آيو آهيان ڳوٺن کان هي رڳو ڀلا ڪلو ميٽر به ڪونه هو ٻيڙي واري مون کان 500 روپيا ورتا هڪڙي همراهه جا اتان چڙهيم رڪشي تي هتي دادو پهتم انهي مون کان 1200 روپيا ورتا ڀائو ڄڻ ڪو مان پويان ڪو نيشنل بئنڪ جو مئنيجر هيس جو اچي سڀڙن لٽڻ شروع ڪيو هتي پهتس، سائين اسان کي جيڪو سو جڳهه وارو مالڪ خبر اٿئي ڇا پيو چئي؟ ڀائي جان هي جڳهه جهڙو تهڙو اٿئي اهو اٿئي، مان توکان ڇويهه هزار رپيا وٺندس. ابا مان ٻوڏ جو لڙهيل آهيان، مان ڪو ڀلا هتان لنڊن کان ڪمائي ته ڪونه آيو آهيان جو توهان ايترو سڀئي ملي ڪري مون کي ڦريو ٿا يار، ڪجهه خدا جو خوف ڪيو.